ڊيئر سرمند، روح سرمند، پيارا سرمند، اگر مون کان اڄ خدا پاڪ سوال ڪري ته توکي ڇا گهرجي؟ خدا جو قسم، مان چوانس ته مون کي فقط زنده سرمند گهرجي. بس تنهنجي ديدار جي، ملڻ جي ڏاڍي سڪ آهي ۽ دل ٿي چئي ته مٽيء جو سينو چاڪ ڪري تنهنجو ديدار ڪيان. مگر ائين ڪيان ته ڪافر ٿيان. نه، مان ائين نه ڪندس. پيارا سرمد، تنهنجي ڀر ۾ هڪ پير اسماعيل آهي، مگر منهنجو پير تون آهين. تنهنجي حاضري منهنجي لاء فرض بڻجي وئي آهي. او سرمد، تنهنجي ڏاڍي ياد ايندي آهي. مان توکي هر جاء تي ياد ڪري روئيندو آهيان. ڪنهن کي ڇا چوان؟ ته منهنجو توسان ڪيترو پيار هو. بس پيار هو. مان به ديوانن وانگر ڦرندو ٿو وتان. الله توکي جنت ڏي ۽ مون کي صبر. الله سائين محبوب ڇو ماريندو آهي؟ مان توکي ڪٿي ڏسان؟ ملاقات جي ڏاڍي سڪ آهي. نه ڪجهه ڳالهايو. نه ڪجهه ڏٺو، ڏاڍي آرزو هئي ديدار جي. مان توکي روز قرآن بخشيندو آهيان. اڄ تنهنجي تربت تي قرآن شريف جو ختمو شريف ڪيو ٿو وڃان ۽ اميد آهي توکي ثواب مليو هوندو. غلطي جي معافي ڏجانء، مان هاڻ وڃان ٿو. هاڻ ڪنڊياري ملنداسين. پيارا سرمد، عيد مبارڪ. هاڻي آء نه آء.